So, first of all, بسم الله الرحمن الرحيم. Today we are going to explain the chapter 8 من morphology. Morphology, it is the study of the structure word. What of the structure of the word? تركيب الجملة. The how do we form the word? What's the type of the word? And morpheme. What do you mean by morpheme? This is what we are going to explain today in the first lecture. So, in fact, this is as we said, it's the first lecture. So today we are going to know what do you mean by morpheme. First of all, we have to define a morpheme. Morpheme is a short segment of language that meets three criteria. So this is the definition of the morpheme. And we have also the criteria of the morphemes. There are some criteria, there are some features, بعض المميزات للمورفيم. We have to put it in our mind. So, the first point, it is a word or a part of word that has meaning. So, morpheme, it is a word or part of word that has meaning. يعني ممكن يجينا تعريف أو مميزات. إذا كتبنا هذا تعريف فهو صح. ثانيا, it cannot be divided into similar meaningful part. ما نقدر نقطعه. If we have morpheme, it has meaning. It has meaning. So I cannot divide morpheme into pieces. Piece of parts of letters or something like that. Morpheme has its own meaning. المورفيم عنده معنى خاص بي. الآن عندي كلمة play معناها يلعب. ما أقدر أقطعها أقول مثلا pill بعدين أخلي الواي واحد. لا. لها معنى واحد. إذا قطعتها راح يتغير المعنى. هذا المقصود without variation of its meaning, without meaningless reminders. بمعنى لا يمكن أقطعها إلى أجزاء بدون فقدان للمعنى. إذا قطعتها راح يمكن أي سيتغير المعنى. It triggers in different variable environment with a relatively suitable meaning. بمعنى أنه I can put a word in many position in words. I can put morphemes in many position in words. For example, I have the morpheme ing. I can put ing to every verb. When I have a verb, I can put this part of this morpheme. So I have reading, studying. So it can change we can use it in different places. This is what we call by morpheme. إذن المورفيم عنده ثلاث مميزات. الميزة الأولى, الخاصية الأولى, أنه يكون إلى معنى. الخاصية الثانية ما نقدر نقطعه. والخاصية الثالثة هو عبارة عن قالب نقدر نضعه إلى أي كلمة أو إلى أي جزء حسب سياقات وقوانين لذلك المورفيم أو لتلك الكلمة. So this is what do we call by morpheme. Yes. For example, we have the word play. It's morpheme. It has meaning. It cannot be divided into similar meaningful parts. And we can add another morpheme to that kind of word, which is play. If I ask you a question, prove that go is morpheme. Prove go is a morpheme. How can you prove that play or go is morpheme? If I give you any question, prove that play is morpheme. إذا قلت لك اثبت لي بأنه play أو go هي morpheme. شلون راح تقدر تثبت لي هذا الشيء؟ Yes, who can tell me how can you prove that go is morpheme? Yes. Can I speak, sir? Yes. Well,
Actually, I'm not here for Latin, but it's better to enhance your pronunciation when you speak because there are a lot of people here fucking listening to you and you don't know how to fucking speak. This is my question. I have asked you that how can we know that this word or this part of word has meaning? This is my question. I said, how can we know that, how can you prove that this is a word? Oh, this is, oh, sorry, morpheme, as I told you. إذن عندي كلمة go. طبعا هذا سؤال جاي السؤال هذا جاي بحد الجامعات قايل لك منطق كلمة وقايل لك يعني من شلون تثبت لي بأنها كلمة. يس محمود. Can we say that go may we can add for example addition for example go. Yes, this is one of the answers, but the main answer actually Mr. Mahmoud is because it has meaning. Isn't it? Yes. Isn't that? We can call that free morpheme. No, no. I am not talking about free morphemes. Yes, it's right. I agree with you. It's a free morpheme. I totally agree with you. Here, free morpheme, صحيح. But the problem, the question is, how can we prove that this is a morpheme? الفكرة إنه إحنا من واحد يقول لنا اثبت لي بأنه هاي الكلمة مورفيم. يعني أولاً it cannot be divided into similar meaningful part. إذا أنا قلت لك كلمة go تقول لي go it cannot be divided into similar meaningful part. يعني هذه الخاصية هي خاصية المورفيم. أنا ما أقدر أقسم الgo إلى أجزاء. هاي واحد. السبب الآخر it has meaning. Go it has meaning. أنا عندي كلمة go لها معنى. يعني هذه الأسباب الرئيسية إذا جاوبت فكون جواب كل جميل يعني. Yes, who has any question? Who has any addition, please? أستاذ يعني المورفين تبب معاني هل هو إلو شنو السبب من القسم؟ شلون؟ سوري؟ ما أعرف اسمي يعني من يجب أن نعرف ما فهمت قصدك شلون يعني؟ عفوا شنو سؤالك استاذ؟ ما فهمت قصدك يعني شلون؟ يعني بسبب ليش بنقدر نعرفه بنقدر نقسمه؟ المورفيم؟ morphine or go? Yes. يعني can you divide? Okay. Can you divide the word play? Can you divide it into parts? The play. The play. مو معناها يلعب. تقدر تقسم ليها. Can you divide it? No. يعني قسم لك كتعليق. لا. هي ككلمة. تقدر تقسمها. Can you divide it into meaningful part إلى أجزاء ذات معنى؟ دامين. إيه هو هذا هو هاي ميزة المورفيم إنه إحنا ما نقدر نقسمه إلى أجزاء. يعني this is the feature of the morpheme. I cannot divide this part. This is what do we mean by morpheme. هو هذا المورفيم إنه إحنا ما نقدر نقسمه إلى أجزاء. يعني كلمة play اللي هي معناها يلعب ما أقدر أقسمها. ها هي الفكرة يعني. This is the idea. Okay, thank you. يعني هسه هي ككلمة مثلا أنا عندي كلمة playing أو sayings اللي هي معناها أقوال. هاي الكلمة بها ثلاث مورفيمات أقدر أقسمها. إيه نعم أقدر أقسمها لأنها ليست مورفيم واحد ولكن المورفيم لوحده لا أقدر ما لا أستطيع تقسيمه. لا I cannot divided I can't divide the morpheme itself into meaningful parts إلى أجزاء ذات معنى. يعني هاي هي الفكرة المورفيم. كل كلمة لها معنى ما أقدر أقسمها إلى أجزاء. إذا قسمتها راح يتغير المعنى تماما. يعني مثلا كلمة understand هي مورفيم. understand هي مورفيم معناها يفهم. إذا قسمتها سويت under واحد وstand واحد راح يتغير المعنى. الأندر يصير معناها تحت وstand معناها يقف. فهاي هي الفكرة إنه المورفيم ما نقدر نقسمه إنه معناه فقط يفهم. لو قسمت الاندرستاند صارت معناها اندر واحد وستاند واحد اختلف المعنى. اذا هذا واحد هذا صار غير شيء.
بس هي الكلمة لها معنى ولها كيان وحدها ولها أو لها سياق كامل. من تقسمها يصير غير شيء. هذا غير هذا مو مورفي. هذا واحد. Yes. Who has any question? Okay. Yes. Yes, please. I'm sorry. Yes. What's your question, please? حضرتك قلت إنه understand هي مو مورفيم. لا مورفيم. لا هي understand مورفيم كامل. يعني under ما تصير ما تصير مورفيم واحد. لا مو هيك. كلمة understand هي مورفيم كامل. لو قسمتيها لو قسمتي understand قسمتيها قسم المعنى راح يتغير راح تصير under واحد وستاند واحد صار عندك هنا مورفيم يعني اختلف الحكي بالضبط يعني كل واحدة اقدر اسويها مورفيم اي كل واحدة صارت مورفيم بس المعنى تغير وصار غير معنى نعم اي هو المورفيم انا ما اقدر اجزئه يعني كلمة play ما اقدر اجزئها ما اقدر اجزئها اذا جاز يعني هي معناها يلعب اذا قسمتها راح يتغير المعنى عند اندرستاند معناها يفهم اذا قسمتيها راح يتغير المعنى اذا تغير المعنى ويعني صارت الكلمه بدون معنى ما تصير مورفيم يعني نعم اذا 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 ما كان عند معنى هذه ليست مورفيم بالضبط شكرا استاذ يا اهلا وسهلا عندنا الآن تمرين 8-1 حقيقة أنتم لازم تخلون ببالكم بأن المورفيم هو الكلمة التي لا تحتوي على إضافة وكل إضافة كل إضافة لها إذا قلنا الـ AB أو الـ S أو الـ I هم تبقى مورفيم لو نعم هذا راح يصير عندي مورفيم جديد راح يصير عندي مورفيم جديد أحسن أنا أتكلم على هذا الموضوع عدد المورفيمات Yes, Sorry. Please. I am explaining right now. Please, I am explaining right now. I will give you the chance to answer to ask me any question, please. Now I am explaining to you. After I finish my this topic, and I will give you the whole time to answer to questions me. You have the ability to ask me. I will give you the time to ask me any question. طيب. إذن المورفيم هو أي كلمة بدون إضافة وكل ما ضفنا إضافة صار عندي مورفيم جديد اكتبها خليها يمك ملاحظة اكتبها When we add any addition we will find we will see another morpheme For example I have play it's one morpheme I have replay it's two morphemes It's two morphemes Date one morpheme. Anti-date two morphemes. Weekend two morphemes. Man one, manly two. And this is what you have see right now. Keeper two, unable two, unable. Rainy it's rainy two. Cheap one, cheaply two. Cheaper two. Cover two, because it's cover. When I say discover. It's two. When I say discovered, this واحد والcover واحد والإيدي واحد صارت ثلاث. Yes. Who has any question, please? Think about the types of morpheme. بعدنا ما وصلنا لأنواع المورفيم. حاليا بدنا نحكي كم عدد المورفيمات اللي عندنا. هذا هو التمرين الأول يطلب من عندك كم المورفيمات. عندنا أيضا هنا بالتمرين الثاني. يريد معنى المورفيم كل مورفيم له معنى احنا ما نريد نركز اخوان على هيك امور جدا because you are studying master degree you are not studying just the book يعني احنا ما نحاول نركز على صغيره وكبيره بالتمارين لان انت ما مطالب بدراسه التمارين انت مطالب بفهم الفكره فكره الموضوع بشكل عام واستيعابه بشكل جيد جدا ولكن لازم نطلع على التمارين حتى نعرف شنو الفكره يعني you can write that note تقدرون تكتبون هالملاحظة كل مورفيم له معنى anti date أنا عندي anti وعندي معنى date يعني كل مورفيم له معنى anti معناها before re معناها again عندنا أيضا كلمة keeper er لها معنى ال on معناها not كل مورفيم له معنى فهذه الاضافات لازم نحفظهم
وراح انزل لكم ان شاء الله بالقناه مجموعه الكلمات التي تحتوي على اضافات ومعانيها. كل اضافه ما هو معناها، مثلا عندنا الامبوسيبل معناها ناقص، ميل معناها باد، ميل فانكشن باد معناها هيك. كل مورفيم له معنى لازم تدرسونه، يعني لازم تخلون هذا الشيء بس مجرد تفهمونه. طيب الان تحدثنا عن المورفيم تايب، ذكرنا also the number of morphemes، عدد المورفيم اللي موجود بالكلمه، وذكرنا بانه كل مورفيم له معنى. Now we will move to another topic which is about, we are going to talk about the types of morpheme. We have a free and bound morphemes. We have a free and bound. Free morpheme and bound morpheme. We have, first of all, we have to know what do we mean by free morpheme. Here is the definition of the morpheme that can be uttered alone with meaning. So what do we mean by free morpheme? Is one that can be uttered alone with meaning. It's a type of morpheme that we can use it in a sentence with full meaning. It means I can use this type of word, I استخدم هاي الكلمة as main word without, you know, without any it has the meaning itself. لها معنى وحدها بدون without any addition. So free morpheme, as we said, it's the one that can be uttered alone with meaning. It's the morpheme, it's the part of word or word, let's say, that we can find in any dictionary. الكلمة اللي ألقاها بأي قاموس اللي لها معنى. Eat, play, study. هاي الكلمة لها معنى بدون إضافة. هي هاي الفري. شنو معنى الفري؟ هي كلمة تحتوي على معنى بدون إضافة. ها هو الفري. طيب البوند، it's unlike the free, cannot be allowed with meaning. It is always annexed to one or more morpheme to word. يعني دائما يتم إضافته إلى الكلمة. البوند هو الكلمة التي يتم إضافتها إلى المورفيم، إلى الكلمة الأصلية. يعني هي الإضافات. أي إضافة سواء إذا كانت بري بالبداية أو إذا كانت بالنهاية أسميها أني دائما bound morpheme. الكلمة التي تكون إضافية. مثلا عندي speaker ER. Kingdom Dom. مثلا عندي بيترو دولار. دولار لها معنى free. بيترو ما لها معنى. بيترو ما لها معنى bound. يعني هي مو ما لها معنى اخوان، بس ما نقدر نستخدمها بكلمة واحدة. يعني مثلا عندي كلمة selective. الآن كلمة select معناها يختار، choose. IVE إذ ما لها معنى. عمرك حياتك شفت كلمة بالإذ؟ يعني شفت مثلا I if to school، مثلا ذهبت إلى I if. يعني الإذ ليست كلمة ذات معنى وحدها. It is free, it's not free, it's bound morpheme. Why? Because we cannot use this type of sentence, you know, we cannot use it as a main word. ليست كلمة رئيسية في الكلمة في الجملة. This is what do we mean by bound and free morpheme. كلمة make معناها يعمل أو يصنع. مثلا I make my friend happy. I make my friend happy. I made my friend happy. لأن made لها معنى ومعناها جعل، أو أنا جعلت صديقي سعيدا. كلمة ال RE ما لها معنى. استخدم ال RE وحده. Can I say I re مثلا؟ ما أقدر. بس هي ممكن تلقاها بنص الكلمة، أوكي، أو ممكن ألقاها بالكلمة، ممكن يكون معناها again مرة أخرى، بس ما أقدر أستخدمها ككلمة رئيسية. دائما تنضاف، دائما هي ملحق للأصل. شوفون إخوان، شوفون اللي يمكم السؤال يقول can morphemes be words on their own؟ شو تقولون؟ yes or no؟ هل المورفيم يمكن أن يعتبر كلمة لوحده؟ yes. okay. طبعا تقولون yes. okay yes. هاي اختارينا yes. خلينا نشوف الجواب. لازم تسجل، وأنا مسجل طبعا به. هذا how morphemes are in the word books. يعني كم عدد المورفيمات؟ yes it is one. two. لا two books. البوك واحد والاس. yes.
Yes. يعني احنا عندنا اضافه plural s. Yes. Plural s book it's one morpheme and books two. طيب السؤال الاخر يقول لك what is an example of bound morpheme. اعطيني مثال للباوند مورفيم. الباوند قايل لك الاش dog go run. ايش ليش؟ لان انا ما يوم لقيت كلمه انجليزيه او جمله بدت بايش. اذا هذا هي الاش. الجواب صح. السؤال الاخر يقول لك what is the root of the word unlovable. the root يعني الفري قصده. ما هو الروت لكلمه unlovable؟ love. نعم احسنت. الجواب الصحيح هو love. السؤال الاخر يقول لك un in unity is an example of. هذا بعدنا ما ماخذين البريفكسز. يقول لك free morpheme can stand alone, cannot stand alone, must be attached to other morpheme, are free accepted in English. اللي هي cannot stand alone لو can be attached to other morpheme لو are free accepted in English. شو تقولون؟ يعني نقدر نقول must be attached to other morphemes cannot be can stand alone. ذن اثنين هنا نشوفهم صحيحات يعني مو غلط. يعني اللي هي can't stand alone و must be attached to other morphemes يتم اضافتها الى مورفيمات اخر. عفوا هو free لو bound؟ ها الفري عذرا كقايل الفري. نعم can stand alone. Yes. انا قريتها free. عفوا can stand alone. Yes, right. If the courage is known. Yes, please. استاذ كاتب multiple choice يعني مو باختيارين صحيحة؟ لا multiple choice يعني خيارات متعددة. Yes. عندك هنا if ما نحتاج هاي if this example هذا اللي ما عندنا في تقريبا هاي الأسئلة اللي يعني تستفادون من عندها. طيب. الآن راح ننتقل إلى موضوع البيس. بيس NFX. طبعا نجي على تعريف البيس is a part of word that's principal meaning. كلمة البيس هي الكلمة أو جزء من كلمة الذي يحتوي على معنى رئيسي. بمعنى أنه كلمة عندي كلمة وهذا المعنى لها معنى رئيسي. والبيس في الحقيقة هو نفسه bound. ولكن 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 جميع الفري هي bound. هي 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 بيس. كل الفري هي بيس. بيس ار most of English يقول لك most of them in English are morphemes are free. يعني كل اغلب البيس هو فري. ويا اخوان البيس هو الكلمة التي يكون لها المعنى الرئيسي بالجملة. حلو. وهي دائما فري. يعني في الغالب هي فري. يعني كل الفري هي بيس. هاي قاعدة. ولكن بعض البيسز هي ما لها معنى صريح. يعني عندنا كلمات بيس ما لها معنى صريح وواضح بالجملة. يعني شلون؟ يعني مرات عندنا كلمات بيسز لها معنى رئيسي ولكن it cannot be stand alone with meaning. يعني ما نقدر نستخدمها ككلمة رئيسية. وطبعا دائما تكون الكلمات اللاتينية. اكو عندي كلمات لاتينية ما اقدر استخدمهم باللغة الانجليزية ككلمة رئيسية. فاذا جاب لك سؤال مثلا قال لك sometimes base morpheme. بعض الاحيان قال لك البيس مورفيم it cannot be stand alone with meaning. صحيح الجواب. نعم بعض البيسز ما نقدر نستخدمها بالكلمة الرئيسية وحدها. هذا الكلام صحيح ولكن بنسبة 1%. يعني نادرة جدا. فقط الكلمات اللاتينية اللي يكون لها معنى صريح وواضح بس ما نقدر نستخدمها واحدة إلا مع أضافة أخرى. هذه يسمونهم البيسز. أما البيسز فهم غالبا 90-95% البيس هم نفسهم فري. عندنا هنا أمثلة. طبعا مثلا عندنا كلمة lighten. كلمة light هي بيس. بيس enlighten. وعليكم السلام. enlighten كلمة lighten هي ايضا البيس.
نعم. لا تحمل عليك، هذه جرامر مرحلة أولى لو ثانية. ثانية ها. مشكور. كله. عندنا كلمة pre war، pre war قبل الحرب. pre هذه يعني هي bound إضافية، لأن أنا ما يوم شفت كلمة واحدة pre war هذه base. زين استاذ هي نفسها فري؟ نعم هي نفسها بيس، عفوا هي نفسها فري وهي نفسها بيس، ماكو فرق. ممكن واحد يسألني يقول ممكن استاذ يجيب لنا فري لو بيس؟ هو في الغالب اذا اراد يريدك تحدد مثلا احدد لك، يعني يقول لك مثلا طلع لي البيس او طلع لي الفري، فهذا الشيء يكون واضح يعني. وهو البيس تقريبا مثل ما ذكرت لكم البيس دائما هو فري، البيس هو دائما فري. انا حقيقه today I am going to start to now until now توقف لهنا because you know that this chapters are very important جدا صعب. راح اتاخر شويه بيه حقيقه، 3 محاضرات أو 4 محاضرات يلا اكمله، لانه هذا chapter جدا مهم وضروري جدا نحل عليه. وراح انزل تمرين هسه بالواجب راح انزل لكم تمرين ان شاء الله.